موندیال نمای دیگری از جسارت انسان. درود به شما. مرحله گروهی جام جهان هم به انجام رسید و مرحله های خیلی حساس و مهم در پیش است. در یک هشت نهایی و امروز ما درباره دو جفت صحبت میکنیم: اوروگوئه پرتغالیا و اسپانیا روسیه. مخلصان انگلیا بعد باخت دسته‌شان بر بلژیم باور دارند که این دو تیم در فینال بازی‌های جام جهان باز وا می‌خورند. با اندیشه من انگلیا سبقت را میبرد و این باخت بخشی از نقشه بود. ما برای آن پول دادیم که نقشه‌های دسته خود را دستگیری کنیم. یادآور می‌شویم که در مرحله سوم دور گروهی جام جهان منتخب انگلیا از تیم بلژیم با حساب 0-1 شکست خورد. تا حال در سبقت جام جهان در روسیه کسی تعقیب نژادی نشده است. سازمان‌های حقوق انسان قبل از آغاز سبقت از سر زدن چنین حادثه‌ها عرض نگرانی کرده بودند. این عالم سنگالی با اسم الیون دیای می‌ترسید در روسیه از جانب نژاد پرستان تعقیب می‌شود، اما می‌گوید آوازه‌ها به حقیقت راست نآمدند. آنچه در روسیه دیدم با آنچه شنیده بودم راست نآمد. پلیس روسیه 3 مرکز تجارتی شهر سمر را با وجود مواد ترکنده تفتیش کرد، اما اطلاعی دریافتی تصدیق نشد. قبلا رسانه‌های داخلی خبر داده بودند که در بعضی از مرکزهای سودای شهر سمر و 2 شهر دیگری که بازی‌های جام جهان را قبول می‌کنند خطر ترکش وجود دارد. با همکارم ظفر عبداللهیف صحبت میکنیم که نظر کارشناسان و اداره‌های بوکمکری بین المللی را وابسته به بازی‌های جام جهان 2018 همیشه پیگیری میکنند. جفت اول اوروگوئه و پرتغالیا. به نظر شما از این جفت کدام دسته برتریت بیشتر دارد؟ حالا من اندیشه خودم را بیان نمی کنم. درباره نظر کارشناسان بین المللی و شرطگذاری های اداره های بوکمیکری می گویم. جفت اوروگوئه پرتغالیا دو دسته می باشند که توازن و قوه برابر دارند. در دیگر جفت ها این چیز دیدن نمی شود. باری اول است که کیفیت غلبه این دو دسته در اداره های بوکمیکری برابر است، یعنی به نتیجه مساوی و یا غلبه هر دو دسته 3 کوفیسینتی داده شده است. کسی نمیتواند رفت این بازی را پیشگویی کند و 2 عامل است که بعضی از کارشناسان برتری را به پرتغالیا میدهند. یکم اینکه اوروگوئه تا حال در این سبقت ها یگان گل سر نداده است و این به طور منفی ارزیابی میشود، چون که این دسته تا حال در حالت ناگوار نیفتاده است که تا توانیم چگونه بیرون شدنشان از این حالت را ببینیم. پرتغال هرچند تا حال با چنین خط دفاعی قوی روبرو نشده است، ولی آنها تجربه بازی در مرحله پلی آف را دارند و کریستیانو رونالدو در حالتهای خیلی ضرور بازی را به دست میگیرد و دستش را به پیش میبرد. حساب 1-1 پیشگویی می شود، ولی برتری خورده را به پرتغالیا میدهند. все-таки преимущество дается небольшое микропреимущество Португалии. مخلصان منتخب‌های کشورها در شهر سنت پتربورگ جام جهانی خود را تأسیس دادند. این مسابقه که 2 روز ادامه می‌کند، هواداران منتخب‌ها را از هر گوشه جمع آورده است. بازیگران دسته ما خیلی در هیجانند. ما غالب شدن می‌خواهیم. بار اول است که در چنین چاره‌بینی اشتراک داریم. مسابقه جالب است و اینجا بسیار دسته‌ها می‌خواهند که غلبه کنند، ولی ما قدرت مغلوب کردن آنها را داریم. مخلصان دسته ها از 10 کشور پیراهن‌های منتخب‌هایشان را به بر کردند تا در این مسابقه که خودشان تشکیل کردند غالب شوند. این سبقت در ورزشگاه دینمو برگزار می‌گردد. بازی هواداران جام جهان که زیر شعار فوتبال متحد می‌کند گذرانیده می‌شود، هدفش از بین بردن اندیشه‌های منفی نسبت مسابقات فوتبال و دوستی میان مخلصان دسته‌ها گفته می‌شود. من فوتبال را دوست می‌دارم و خیلی شادم که اینجا هستم. امیدوارم که ما بازی زیبا نشان میدیم و غلبه می‌کنیم. ما در دسته‌مان بازیگران خوب داریم. در بین شرکت کنندگان گروه های مخلصان از استرالیا، ایتالیا، نیگریا و پرو هم بودند.
эдуард латипов, президенти ҷамъияти мухлисони русия, мегӯяд баргузории ин сабқат имконияти хубе барои аз байн бурдани ақидаҳои манфӣ нисбати русия ва мухлисони футбол аст. ин ҷоми ҷаҳонӣ мусобиқаест ки бисёр стереотипҳои бадро мешиканад. мухлисони дигар кишварҳо ақидаашонро дар бораи ин ки русия як кишвари дуру сардаст ва инсонҳоро дӯст намедорад дигар мекунад. акнун онҳо русияро кишвари хубе барои туризм, бехатар ва дорои одамони меҳмондӯст медонанд. шаҳрвандони русия ҳам стереотипҳоро дар бораи ин ки дар хориҷ онҳоро бад мебинанд ва куҷое ки мухлисони футбол аст муноқиша мешавад мешикананд. инҷо мебинем ки футбол ҷашн аст ва дар дунё инсонҳои неку сулҳпарвар ҳам кам нестанд. латипов мегӯяд раҳбари фифа ҷани инфантино барои расман гузаронидани ин мусобиқот розигӣ додааст. ва мегузарем ба ҷуфти сеюм. испания ва русия. коршиносони байналмилалӣ ва идораҳои букмекерӣ ба ин бозӣ чӣ мегӯянд? Если судить по коэффициентам букмекеров, то... агар ба шартгузории идораҳои букмекерӣ назар кунем, бартарияти комил ба Испания дода мешавад ва ҳисоби бозиро 2-0 ба фоидаи испаниҳо пешгӯӣ мекунанд. вале ин дастаҳо ҳам барои якдигар хатарноканд. баъзе аз коршиносони байналмилалӣ ба он назаранд ки Испания бозии хубу натиҷабахше нишон надод. русия бозии натиҷабахш нишон дод. тарзи ҷойгиршавӣ ва ҳолати ҳамлагарҳои мунтахаби русия хеле хуб аст. ин ҳам дар ҳоле ки Испания тамоми ҳамлаҳояшро танҳоӣ ба воситаи Диего Коста амалӣ мекунад. агар сари роҳи ӯро гиранд, имкон дорад ки мо шоҳиди натиҷаи ғайриинтизор шавем. бояд як факти дигарро ба назар гирем ки ин бозӣ дар шаҳри Москав дар варзишгоҳи Лужники баргузор мешавад ва Русия дар назди мухлисонаш бозӣ мекунад. шояд Владимир Путин ҳам иштирок кунад. нуқтаи ҷолиби дигар ин аст ки тибқи хабарҳои ахир, сармураббии мунтахаби Испания ҳайати бозигаронеро ки зарбаҳои ҷаримавии 11 метра мезананд муайян кардааст. ин ба он маъност ки онҳо интизори натиҷаи мусовӣ ҳастанд ва мехоҳанд танҳо бо пеналтӣ ба даври дигар роҳ ёбанд. мундиал намои дигаре аз ҷасорати инсон.